نوکتریں حالاں دلگوش کنیں۔ کوئٹہ ءِ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ذخیرہ اندوزی ہلاف کریک ڈاؤن۔ کریک ڈاؤن ءِ تہ ءَ دست کپتگیں شکر مہلوک ءَ ارزانی نہاداں دیگ ءِ واستہ اسٹالز جنگ بوتگاں۔ مارکیٹس ءَ شکر 160 فی کلو بہا بوہگ ءَ اِنت، جبکہ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ 150 کلدار فی کلو ءَ بہا بوہگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مارا ریلیف گیش دیگ بہ بیت ءُ 50 کلو تھیلی ہمک مردم ءِ قوت خرید ءَ نہ اِنت۔ کوئٹہ ءِ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ذخیرہ اندوزی ہلاف کریک ڈاؤن۔ کریک ڈاؤن ءِ تہ ءَ دست کپتگیں شکر مہلوک ءَ ارزانی نہاداں دیگ ءِ واستہ اسٹالز جنگ بوتگاں۔ مارکیٹس ءَ شکر 160 فی کلو بہا بوہگ ءَ اِنت، جبکہ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ 150 کلدار فی کلو ءَ بہا بوہگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مارا ریلیف گیش دیگ بہ بیت ءُ 50 کلو تھیلی ہمک مردم ءِ قوت خرید ءَ نہ اِنت۔